پاک بݨائی ودے ہیں۔ او مسلمان نہیں، او مسلمان نہیں۔ میں تیکوں ݙسینداں مسلمان کوݨ ہے، اصلی مسلمان کوݨ ہے۔ ساکوں جو اللہ آہدے وے مسلمان بݨو، میں منہ تے ݙاڑھی سجا گھدی ہے، مسلمان بݨ ڳیا؟ ݙاڑھی تاں سکھیں دے منہ تے وی ہے، ابو جہل دے منہ تے وی ݙاڑھی ہوندی ہے، فرعون دی وی ݙاڑھی ہے، قرآن گواہی ݙیندے۔ ݙاڑھی نال بندہ مسلمان نہیں بݨدا۔ میں پڳ چا ٻدھاں تاں میں مسلمان ہاں، میں مسیت وچ حاضری ݙیواں، نماز پڑھاں، میں مسلمان ہاں۔ نماز تے عبداللہ بن ابی وی پڑھدا، جیڑھا منافقیں دا سردار ہا۔ نبی سئیں جنازہ پڑھائے لیکن اللہ نے بخشا نہیں۔ اڄاں وݙی دیر ہے مسلمان بݨݨ کوں، بھلے ودے ہیں اساں۔ اساں جیڑھے مسلمان ہیں نا، اساں ہیں چپلی دے ݙا دے۔ ہر حرام ساݙے وچ ہے، ہر کوڑ ساݙے وچ ہے، ہر بھوڳ ساݙے وچ ہے، ہر دھوکا ساݙے وچ ہے، ہر بے ایمانگی ساݙے وچ ہے۔ انڈیا دے کراڑ ݙیکھ کے ساکوں حیران تھیندن، وے پاگل دے پتر، اگر انہیں ایویں مسلمان بݨنا تاں ساکوں کھلے مار تڑھایا کیوں ہمیں؟ کم تے ساݙے آلے ستری ٻیٹھن۔ کیا خیال ہے؟ او انڈیا اچ ٻہہ کے حیران ہن بھئی ساکوں کیوں کٹے نے؟ کیا خیال ہے؟ او ہک مثال مشہور ہے نا جی، قوم دا نام میں نہیں گھندا۔ تے او جیڑھے ویلے پاکستان انڈیا آپت اچ نا تقسیم تھیا تے مسلمانیں دے ہتھیں کراڑ آ ڳیا تے اوکوں پنجن تے اوکوں آکھن بھئی ساری مݙی بلا اور تے ݙے۔ تے او آکھے وے میݙا پیو، میکوں بس معاف کرو، میں وینا ہے ہر شے تہاݙی۔ آکھݨ لڳن کائنا، کلمہ پڑھسیں تاں تیکوں بچیسوں، نہ تے مار گھتسوں۔ اوں آکھیا اچھا وے یار میں پڑھداں، میݙا پیو پڑھدے، میݙا ݙاݙا پڑھدے، کلمہ پڑھاؤ۔ ہݨ پڑھاؤ کلمہ۔ او ہݨ جیڑھے پکڑی پئن نا پنج ست مسلمان، او ہک ݙوجھے کوں آکھن وے ہݨ کلمہ ساکوں تاں نہیں آندا۔ پکڑی کراڑ کوں پئن، پکڑݨ والے مسلمان ہن۔ کلمہ کراڑ آہدا پئے میکوں پڑھاؤ، مسلمان کوں نہیں آندا۔ میں اتھے پچھاں چا، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس کیڑھے مسلمان کوں آندی ہے؟ سارے دے سر تلے ہوسن، بس کجھ لوگ ہیں جنہیں کوں یاد ہوسی۔ بھئی آیت الکرسی کیکوں یاد ہے؟ کوئی پتہ کائنی۔ بھئی سورۃ الفاتحہ کیکوں یاد ہے؟ کوئی پتہ کائنی۔ بھئی بسم اللہ الذی لا یضر مع اسمہ والی دعا کیکوں یاد ہے؟ کوئی پتہ کائنی۔ قرآن دے کتی سپارے ہن؟ کوئی پتہ کائنی۔ سورتاں کتی ہن؟ کوئی پتہ کائنی۔ نبی سئیں دی نبوت دی زندگی دا عرصہ کتی آ؟ کوئی پتہ کائنی۔ او پچھے ہک ݙوجھے کوں آکھن، آ وے اللہ دا بندہ، توں وے ݙیوایا، تیکوں کلمہ آندے، توں پڑھاویں آ۔ اوں آکھیا، میکوں نہیں آندا۔ آ وے ݙتا، توں پڑھاؤ۔ آکھیا، میکوں نہیں آندا۔ پچھے اوکوں چھوڑ ہی ݙتے نے تے ارمان پئے کرن، کاش اڄ ساکوں کلمہ آندا ہوندا تے ہک کراڑ مسلمان تھیا پیا۔ وے ظالما، ایندا مطلب ہے توں اڄ ہی مسلمان سمجھی ودیں، توں ہی مسلمان۔ ٻیا ہک میکوں ٹکریے، اوکوں میں کہیا، میں سݨے توں کھیر اچ برف سٹیندیں تے مݨ کھیر اچ 20 کلو برف سٹیندیں۔ سݨے، آکھے جی توبہ توبہ، میکوں سرو بے ایمان چا سمجھے۔ میں کہیا ول کتنا سٹیندیں؟ یعنی 10 کلو ساری سٹیندیں۔ یعنی 10 کلو سٹݨ اسلام ہے تے 20 کلو سٹݨ بے ایمانگی ہے۔ اے اساݙا حال ہے۔ حضرت ابو مرثد آہدن، مائی بھلی کھڑی ہیں۔ او پہلے دور دیاں ڳالھیں ہن، جیڑھے ویلے سݙیندی ہاویں میں تیݙو لڳا آندا ہم، تیݙا میݙے نال تعلق ہئی، میݙا تیݙے نال تعلق ہئی۔ ہݨ میݙے سامݨے اسلام آیا کھڑے۔ ہݨ میݙے سامݨے رب دا پاک قرآن آیا کھڑے۔ ہݨ میݙے سامݨے پاک پیغمبر دا پاک تے نورانی چہرہ آیا کھڑے۔ ہݨ میݙے سامݨے بیت اللہ کھڑا ہویا ہے۔ میݙے سامݨے مسجد نبوی کھڑی ہوئی ہے۔ میݙے سامݨے اللہ دی بݨائی ہوئی سونے دے سلھیں والی جنت the photo کھڑا ہویا ہے۔ اے مسلمان نہیں۔ میں تیݙے نیڑے نہیں لڳدا۔ آکھݨ لڳی ہے، میں تماشا بݨا ݙیساں، شور کریساں تے ٹھنڈا چا مچیساں، سارے مکے تیکوں بدنام کر ݙیساں۔ حضرت ابو مرثد آہدن، بدنامی برداشت ہے، اسلام دے ناں تے دھبا لاوݨ برداشت نہیں۔ بدنامی برداشت ہے، اسلام دے خلاف کرݨ برداشت نہیں۔ کیہو جے مسلمان ہیں، ساݙیاں چوریاں ہی نہیں مکدیاں۔ کیہو جے مسلمان ہیں، ساݙیاں خیانتاں ہی نہیں مکدیاں۔ کیہو جے مسلمان ہیں، ساݙیاں نمازاں ہی نہیں مکدیاں۔ اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ آ مسلمانو، اسلام دا مذاق نہ بݨاؤ۔ جیویں جیویں تہاکوں اسلام آہدا ونڄے، اونویں اونویں کریندے ونڄو۔ میں اللہ تہاݙے رستے آسان کر ݙیساں، میں اللہ برکتاں دیاں رحمتاں وسا ݙیساں، میں اللہ تہاکوں برکت توں مالا مال کر ݙیساں۔ جیویں جیویں تہاݙے دل دے نیک ارادے بݨدے ویسن، میں اللہ تہاݙے نیک ارادے پورے کریندا ویساں، میں اللہ تہاݙے دشمنیں کوں اندھا کر ݙیساں۔ ایویں مسلمان بݨو جیویں پہلے دور دے مسلمان ہوندے ہن۔ اے مسلمان ہا یا کائنا؟ ابو مرثد، نہ بابا، ہݨ میݙے کنے نہیں تھیندی، ہݨ نہیں تھیندی۔ جیڑھے ویلے بندہ، میں ݙسݨا تہاکوں اے جو اصلی مسلمان کون ہوندے۔ جیڑھا مسلمان، اے ݙیکھیں ذرا، اساں ہی مسلمان ہیں، ذرا انہیں مسلمانیں کوں ݙیکھ چا، انہیں دا حال کیا ہا تے ساݙا حال کیا ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ایویں ٻیٹھے ہوئے ہن تے اچانک آپ دی نظر پئے ڳئی ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے پئے ہن، چادر دا کنارہ ایویں اچا پکڑی ودے ہن تے ہولے ہولے، اٻاہلے اٻاہلے قدمیں دے نال آندے پئے ہن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، لڳدا ایویں جیویں ابوبکر اڄ کہیں نال ناراض تھی کے آندا پیا ہووے، یار یار دیاں رمزاں ڄاݨدا ہوندے۔ حضرت نبی پاک ایویں ٻیٹھے ہن تے ابوبکر صدیق آ ڳئے، تیکوں ݙسیندا پیا او مسلمان نہیں، مسلمان او وی ہن تے اساں وی ہیں، موازنہ تیں کرݨے۔ حضرت صدیق اکبر آ ڳئے، آ کر کے آہدن، اللہ دے نبی، میݙی حضرت عمر نال توں تکرار تھئی ہے، ایویں ٻیٹھے ہاسے تے کجھ میں اچا الائے، کجھ حضرت عمر نے اچا الائے۔ اللہ دے نبی، میں بھڄدا ہویا تہاݙے کے تاں آیا، میں حضرت عمر کوں آکھے، جیڑھا جیڑھا میں اچا الائے، میکوں معاف کر ݙے، ورنہ اللہ دا میدان محشر وݙا اوکھا ہے۔ اڄ ذرا توں تکرار تھیوے، سالاں لڳ ویندن ساݙے جھیڑے مکدے، رشتے دی نہ کیتی ایم چا، رولا ہی ودھ ڳئے۔ زمین مٹھے تے نمی ݙتی، برادری ترٹ ڳئی ہے۔ ہیں مسلمان تے نکی نکی ڳالھ تے جھیڑے لیندے ہیں۔ او مسلمان نہیں، لہذا جھیڑا جو لڳ ڳئے، بھڄدے ودے ہن جو اللہ دے نبی، میں عمر کوں آکھیے میکوں معاف کر ݙیو، تے عمر میکوں معاف نہیں پیا کریندا۔ کیجھے مسلمان ہن؟ اڄ اگر ساݙے کے کجھ معاملہ بݨے، اساں ہک ݙوجھے کوں معاف کرݨ تے تیار کائنی ہوندے۔ اللہ دے پاک پیغمبر ایویں ٻیٹھے ہوئے ہن، حضرت سیدنا عمر رضی اللہ عنہ آ ڳئے، حضرت عمر آ ڳئے۔ اللہ دے نبی فرمایا، عمر کیا کیتی ودئیں؟ آہدے، اللہ دے نبی، میں ابوبکر دے نال توں تکرار ہوئی ہے، میں صدیق اکبر کوں آکھیے میکوں معاف کر ݙیو، صدیق میکوں معاف نہیں پیا کریندا۔ عمر دی نیت ہئی ابوبکر معاف کر ݙیوے، ابوبکر دی نیت ہئی عمر معاف کر ݙیوے۔ اے ہن سچے تے کھرے مسلمان۔ آنے کڈھی ودے ہیں، بھرا کوں تاں کݙہیں حضرت دا سلام ہی کائنی چا کیتا۔ کݙہیں اساں بھتریجے بھݨیجے نال، بھیݨیں نال، دھیریں نال کݙہیں ٻہہ کنے پیار محبت ونڈیا ہی نہیں۔ رشتہ داریں کوں کݙہیں رشتہ دار سمجھیا ہی کائنی۔ اے جتی قتل تھیندے پن، کݙہیں سݨے وے تساں اپݨے علاقے دا قتل تھیوݨ والا ٻی قوم دا ہووے تاں قاتل ٻی قوم دا، ہکے قوم دے سڳے رشتہ دار آپت اچ ہک ݙوجھے کوں ݙنگی ویندن۔ کݙہیں سݨے وے ساݙے علاقے دا جیڑھا چور ہووے، او آیا ہووے افغانستان اچوں، کائنا، قہر پووس، ہے وی ساݙے علاقے دا۔ جنازے وی کٹھے کھڑ کے پڑھدے ہیں، شادی خوشی غمی وی کٹھے بھگتیندے ہیں، تے چوریاں ہی اپݨے علاقے اچ کریندے ہیں۔ اڳے ایں کائنا ہوندا، اڳے وسیب جیڑھا ہوندا، او اپݨے گھر آلی کار ہوندا۔ ہر کہیں دی دھی بھیݨ کوں اپݨی دھی بھیݨ سمجھا ویندا ہا، ہر کہیں دے مال دی حفاظت اپݨا مال سمجھ کے کیتی ویندی ہئی۔ رولا اے ہے کہ اساں اڄاں مسلمان بݨے ہی کائنی۔ جے مسلمان بݨ ویندے، بھلے اے حال ہوویا جیڑھا حضرت ابو مرثد دا ہا، جیڑھا حضرت ابوبکر صدیق دا ہے، جیڑھا حضرت عمر دا ہے۔ اساں انا اچ آ ڳئے، اللہ دی قسم ہے، ساکوں اسلام سمجھ کائنی آیا۔ اساں ایویں ݙیکھا ݙیکھی ہے، جیویں باقی دنیا کریندی ہے، اساں ہی اونویں کریندے ہیں۔ ݙیکھا ݙیکھی تے تلی واٹ میں اساں وقت پئے گزریندے ہیں۔ عمر آہدے کھڑن، صدیق کوں آکھو میکوں معاف کرے، صدیق آہدا کھڑے، عمر کوں آکھو میکوں معاف کرے۔ اے ہن مسلمان۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، عمر، میݙا یار عمر خیال کریں، میݙے یار ابوبکر دا دل نہ ݙکھاویں۔ اڄ دے بعد میݙے یار ابوبکر دا دل نہ ݙکھاویں۔ ولا آپس وچ نبی پاک نے جپھی پوا چھوڑی، پیار محبت کرا چھوڑیا۔ لاتھے تھاں کھڑے بندے راہندن۔ اے سیاݨے دی مثال ہے، ہکی وستی اچ تے ہکے وسیب اچ رہندیاں ہیں، توں توں میں میں ہو ویندی رہندی ہے، لیکن مستقل جھیڑے نہیں کرݨے چاہیدے، آپس اچ ویر نہیں پاوݨے چاہیدے، لڑائیاں نہیں کرݨیاں چاہیدیاں، آپس اچ معاف کر ݙیوݨ دے رواج بݨاوݨے چاہیدے۔ جیڑھا بندہ ہر کہیں کوں سینے نال لائی راہوے، او بندہ مسلمان ہے۔ جیڑھا ویر پاتی راہوے، اے مسلمان نہیں ہو سڳدا۔ ویر پاوݨا شیطان دا کم ہے، انتقامی سوچ رکھݨا ابلیس دا کم ہے، بدلے گھنݨا اے تاں شیطان دا کم ہے، لوکیں کوں اذیت ݙیوݨا تے ذلیل کرݨا اے شیطان دا کم ہے، ہک ݙوجھے دے غلطیاں تے پردہ پاوݨا، سارے بھراویں کوں سینے نال لاوݨا، سارے رشتہ داریں کوں رشتہ دار سمجھݨا، اے اصلی مسلماناں دا کم ہے۔ جیڑھے ویلے بندے مسلمان بݨ ونڄن، اللہ ول رحمت نازل کر ݙے۔ اے ہن مسلمان۔ تیکوں ہک ٻیا حال ݙیواں، بس میں مکینا انشاءاللہ جلدی۔ بھائی جان، کس ٹائم دعا کرݨی ہے؟ گھنٹہ جلو۔ کھاݨا تیار ہے تہاݙا؟ جی انشاءاللہ۔ ٹھیک۔ گھنٹہ جلو۔ جی۔ جی، 3 تک ہے نا۔ جی، ٹھیک ہے جی۔ میں کہیا چلو بندہ پچھ گھنے نا سئیں۔ کیونکہ ولا ایویں تاں پتہ ہے ساݙا ہک مزاج ہے، جتھاں تساں آکھسو اتھاں ہی انشاءاللہ ہینڈ بریک چھکیجے۔ جی ٹھیک ہے، حاجی صاحب، تہاݙا حکم سر رکھے۔ ہاں جی۔ 3 دن جلو۔ جی سئیں۔ 3 دن جلو۔ ہاں، میں پٹرول تے چلدا ٻیٹھاں۔ جلو جی 3 تے۔ چاچا احمد ہے، اللہ عزت ݙیوے۔ سارے جیڑھے کو ماشاءاللہ موسم ہی چنڳا تھی ڳئے ہیں۔ اللہ دی رحمت تھیوݨ والی ہے۔ تے سارے بزرگیں دی اگر ایہا چاہت ہے تے انشاءاللہ مسلمان بݨ کے اٹھݨا ہے۔ میں اپݨا چا آکھاں، تساں دوویں مسلمان ہو۔ ٹھیک ہے نا جی؟ تساں پکے تے کھرے مسلمان ہو۔ کیا خیال ہے؟ ایݙے کی ذرا۔ جیڑھے ویلے بندہ سچا مسلمان بݨ ونڄے، اللہ ول مسلمان دی عزت دی حفاظت فرمیندے، اللہ ول مسلمان دے مال اچ برکت پیدا کر ݙیندے۔ نبی کریم علیہ السلام نے جیڑھے ویلے مکہ چھوڑیا ہئی، آپ مدینہ منورہ آئے ہن۔ کجھ لوگ میرے نبی دے کٹھے ہن، جے مہاجر ہن، تے مدینے اچ کجھ رہݨ والے ہن جیڑھے انصار ہن۔ انہاں دی قوم بھی ہئی، انہاں دی قوم بھی ہئی۔ فرق اے آ کہ او وی اسلام سمجھی ودے ہن، او وی اسلام سمجھی ودے ہن۔ آپس اچ مسلمانیں والا رویہ ݙیکھو ذرا، کھرے مسلمان کیویں ہن۔ جیڑھے ویلے مہاجرین وی آ ڳئے، انصار وی آئے ٻیٹھن، اللہ دے پیغمبر نے ہک مہاجر چا اٹھائے، ہک انصاری چا اٹھائے، ݙوہائیں کوں ہتھ اچ ہتھ پوا ݙتے نے، اعلان کر ݙتے نے، اڄ دے بعد ݙوہیں بھرا ہن، اڄ دے بعد ݙوہیں بھرا ہن، اڄ دے بعد ݙوہیں بھرا ہن۔ سکے بھراویں کنے وی زیادہ پیار ہے۔ حضرت عبدالرحمن بن عوف دا بھرا حضرت سعد بݨ ڳئے۔ حضرت سعد اپݨے بھرا عبدالرحمن بن عوف کوں آہدے، ہݨ توں میݙا بھرا ہیں، میں تیݙا بھرا ہاں۔ ایں کائنا ہئی بھئی توں مہاجر ہیں، میں لوکل ہاں، توں لوکل ہیں، میں مہاجر ہاں۔ اے چکر کائنا، توں فلانا ہیں، میں ڈھینگڑا ہاں، میں فلانا، توں ڈھینگڑا ہیں۔ یار بݨ ڳئے۔ ہݨ مسلمانیں والا رویہ ݙیکھ، حضرت سعد آہدن، اوئے عبدالرحمن، اللہ پاک نے میکوں ݙو مکان ݙتن، ہک مکان میݙا ہے، ہک مکان تیݙا ہے، تے رب نے میکوں ݙو بیویاں ݙتن۔ توں اپݨی بیوی قربان کر رہی، میں اپݨی بیوی کوں طلاق ݙینا، عدت جیڑھے ویلے پوری تھیوے، ول تیݙا نکاح چا کریندے۔ اللہ پاک آسماناں توں فرمیندے، دنیا والیو، کݙہیں ایہو جیہاں اسلام تہاݙے وچ وی آ ونڄے، میں اللہ برکت دے پرنالے کھول ݙیساں۔ بھرا کوں بھرا سمجھا کر، مسلمانیں دا خیال کیتا کر۔ قیامت آلے ݙینہہ اللہ فرمیسی، اوئے ابن آدم، جی پروردگار، آ میݙے سامݨے کھڑ۔ انسان اللہ دے سامݨے آسی، اللہ فرمیسی، میکوں بکھ بڑی لڳی ہوئی ہے، ذرا میکوں روٹی تاں کھواویں ہا۔ اے آکھسی، اللہ سئیاں، توں بکھ پاک ہیں۔ اللہ پاک فرمیسی، اچھا، میکوں تریہہ لڳی ہوئی ہے، میکوں پاݨی پلاویں ہا۔ اللہ سئیاں، توں تریہہ کے پاک ہیں۔ اللہ فرمیسی، اچھا، ایویں کر، میں بیمار ہاں، آ کے میݙی تیمارداری کر، اللہ سئیاں توں بیماری کے پاک ہیں۔ اللہ فرمیسی، یاد کر دنیا دی زندگی دی ریل پیل۔ میݙے بندے بیمار وی ہوندے ہن، سیٹاں کر کے بھڄ ویندا ہوویں۔ میݙے بندے تسے وی ہوندے ہن تے توں سڄے کھٻے نس ویندا ہوویں۔ میݙے بندے بکھے وی ہوندے ہن، مرغن غذاواں کھاندا رہ ڳیا ہوویں، اپݨے ٻچے دی فکر کریندا رہ ڳیا ہوویں، اپݨے رشتہ داریں دے بکھے بندے تلاش کائنا کیتے ہانیں، اپݨے رشتہ داراں دے تسے بندے خیال کائنا کیتے ہانیں۔ سردیاں دا موسم آوے ہا، آپ بازاراں دے چکر لا کے چادراں تے کوٹیاں تے جرسیاں تے سوڑی تے کمبل گھندا ہوویں، کݙہیں اپݨے علاقے دی بیوہ دا پتہ نہ کریندا ہوویں، کݙہیں اپݨے علاقے دے یتیمیں دا پتہ نہ کریندا ہوویں۔ آپ تے قسمو قسم دے چوکر تے بوٹ گھن کے جتیاں پیندا ہوویں۔ یتیم غریب سخت سردیاں دے اندر وی پیروں ننگے ودے ہوندے ہن۔ اللہ فرمیندے، مسلمان کیڑھی شے واسطے بݨیے؟ درد دل کے واسطے پیدا کیا انسان کو مگر طاعت کے لیے، کچھ کم نہ تھے کرو بھیا۔ اللہ فرمیندے، ایہو جیہاں مسلمان بݨ جیویں پہلے دور دے مسلمان ہن، میں اللہ عزت دے تاج پوا ݙیساں۔ چوری ختم، ڈکیتی ختم، شراب ختم، جوا ختم۔ میکوں ہک مولوی صاحب دی ڳالھ یاد آ ڳئی ہے، ناں میں نمھی گھندا، دعا کرنا اللہ اوندے اتے رحمت کرے۔ ڳالھ سچی ہے، ڳالھ سچی ہے، جھوٹی نہیں، پیدل نہیں، ایویں وٹی واٹی وی نہیں۔ ذال تے پئے، مولوی صاحب ہے، خطیب ہے، پاکستان دا مشہور ترین خطیب ہے، پوری دنیا اوکوں سݨدی ہے۔ حج دی تیاری پئے کرن خاوند بیوی، تے حج دا پیسہ کٹھا کیتے نے، تے حج وی قریب آ، تقریباً کوئی 5، 5.5 لکھ روپیہ کٹھا تھی چکا، 4 سال پہلے دی ڳالھ ہے۔ تے آپس وچ ہݨ صلاح پئے کرن، رات the time ہے، حضرت صاحب، مولوی صاحب اپݨی گھر والی کوں پئے آہدن، جیڑھا ساݙا فلانا خطیب بیمار ہے نا، تے اوندے گردیں دا ٹرانسپلانٹ تھیوݨے تے گردے اوندے پوݨن، کیوں نہ اے پیسے ہوں کوں ݙے آؤں تاکہ او اپݨے گردے پواوے، حج کہیں ٻئے ویلے کر گھنسوں۔ بیوی آکھݨ لڳی، بھلا ہووی، میکوں ٻیا کیا چاہیدا ہے؟ او ݙوہیں ڄݨے صلاح چا کیتی ہے، پیسے چا کے چپ کر کے اوکوں ونڄ ݙتے نے۔ اوں اپݨے گردے چینج کرن، بچا او وی نہیں، او وی عالم آ، اللہ اوندی مغفرت کرے تے اللہ ایندے اتے رحمت کرے۔ جے ایویں اساں سارے مسلمان سوچیندے رہوں تاں کݙہیں بکھ راہسی کائنا تے نہ کݙہیں بیماری راہسی۔ ٹھیک ہے، میکوں اللہ نے 5، 6 ایکڑ ݙتن، 10 ایکڑ ݙتن، اللہ دی قسم چا کے آہداں، زمین ݙتی ہوئی اللہ دی ہے، ساݙے پیو ݙاݙے دی نہیں، اے اتھائیں راہݨی ہے۔ اللہ دے وچ تیکوں اگر مالک بݨائے نی وقتی طور تے 60، 50 سال واسطے، تے ونڈ ولا کے کھا، ایندی جیڑھی پیداوار تے آمدنی تھیوے، غریبیں اچ ݙے، یتیمیں اچ ݙے، مسکینیں اچ ݙے۔ میں اللہ قیامت آلے تیݙے کہیں زمین دا سوال نہ کریساں۔ اگر ایں زمین دی پیداوار وچوں توں لوکیں تے خرچ کریندا رہسیں، میں اللہ تیݙی زمین وچ وادھو وادھ برکت پیدا کیتی رہسی۔ اتھاں جیندے کے چند مرلے آ ڳن، جیوݨ نہیں ݙیندا۔ اتھاں جیندے کنے کسے آ ڳئی ہے، او آہدے میں ہی سب کجھ ہاں۔ او تاں اپݨے بھراویں کوں بھرا ہی نہیں سمجھدا۔ مسلمان بݨنا چاہیدا ہے، پکا سچا مسلمان۔ جیڑھے ویلے بندہ سچا مسلمان بݨے، اللہ اوندے سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا صحابی ہے، جیندا ناں ہے حضرت عبداللہ بن عمر۔ حضرت عمر پاک دا بیٹا ہے۔ حضرت عبداللہ بن عمر اپݨے دوستیں دے کٹھے سفر ویلے کریندے ہن، رستے اچ ودے ہن تھئے تے نظر پئے ڳئی ہک بندے تے، جیڑھا ٻکریاں ودا چریندا ہئی، پیریں اچ جتی کائنا ہئی، ہتھ اچ سوٹی چاتی ودا، سر تے پڳ کائنا ہئی، ٻکریاں ودا چھڑیندا، دسترخوان لینے، دھپ بڑی شدید ہئی، پہاڑی علاقہ ہئی، روٹی پاݨی کھاوݨ دا ارادہ بݨائے نے۔ حضرت عبداللہ بن عمر ہک ساتھی کوں آہدن، ونڄ، ایں ٻکریں دے چرواہے کوں سݙ آ، تے آ ایکوں آکھ ساݙے کٹھے روٹی کھاوے، ساݙے کٹھے کھاݨا کھاوے۔ ڄاݨدے کائن سے کوݨ ہے، راہی بندہ ہے، لیکن آخر ودا جو ہے گرمی دی شدت ہے، متاں بکھا ودا ہووے۔ بندہ ڳئے، ٻکریں دے چرواہے کوں آہدے، تہاکوں عبداللہ بن عمر سݙیندے پئن، تیکوں میں مسلمان ٻیٹھا ݙسینداں۔ اے ٻکریں دا چرواہا آ ڳئے، آ کر کے آہدے، قبلہ حضور، کیا حکم ہے؟ حضرت عبداللہ بن عمر آہدن، ساݙے کٹھے ٻہہ کھاݨا کھا۔ حضرت عبداللہ کوں اے ٻکریں دا چرواہا آہدے، معذرت، معذرت، میں تہاݙے کٹھے ٻہہ کے کھاݨا نہیں کھا سڳدا۔ حضرت عبداللہ بن عمر آہدن، وجہ کیا ہے؟ آکھݨ لڳے، إني صائم، میں روزے نال ہاں۔ کجھ مسلمانیں دا نقشہ ٻیٹھا تیݙے سامݨے پیش کرینداں تے آپ ہی غور کرو اپݨی حالت۔ ٻکریاں دا چرواہا ہے، ہے عرب دی گرمی، مہینہ رمضان دا ہی نہیں۔ پیروں راہݨا ودے تھیا، پتھریلی زمین تے ودے، ٻکریاں چھڑیندا ودے، تے رکھی کیا ودے؟ اللہ۔ حضرت عبداللہ بن عمر حیران تھئے تے نال ہی سوچݨ لڳ ڳئے، چیک تاں کروں، چھڑا ہی روزہ رکھی ودے یا حقیقت دا روزے دار ہے۔ حضرت عبداللہ بن عمر آہدن، اچھا یار، تیکوں روزہ ہے، توں ایویں کر، ساکوں ہک ٻکری تاں ݙے۔ ٻکریاں جو چھیڑی ودئیں، کوئی نہیں پیا ݙیندا اتھاں، یا اساں یا توں ہی، آبادی نال نال نظردی نہیں۔ ٻکری ݙے، جتی پیسے آہدیں تیکوں میں ݙینا۔ ہے وی امیر عمر دا پتر حضرت عبداللہ بن عمر۔ ساݙے جیہاں کوئی ہووے ہا، اساں آکھوں اساں ڄاݨوں تاں ساݙا مالک ڄاݨے۔ حضرت ہݨ تہاکوں نہ تاں نہیں تھی سڳدی نا۔ حضرت عبداللہ بن عمر کوں آکھݨ لڳے، قبلہ حضور، بھاویں تھیوو راضی بھاویں ناراض، میں ٻکری نہیں ویچ سڳدا۔ انہاں آکھیا، کیوں بھئی نہیں ویچ سڳدا؟ تیکوں پیسے ݙینے ہیں، جے ٻکری 5 درہم دی ہے تاں توں ڈبل چا گھن، 10 درہم چا گھن، ٻکری ݙے۔ اصل تے آزمائش شروع ہوئی نا ہوندی۔ بھئی اے مسلمان وی ہے یا چھڑے روزے رکھی ودے، جیویں اساں روزے رکھی ودے رہندے۔ کیا خیال ہے؟ روزہ رکھ کے ہک نماز ہی کینسے پڑھدے، روزہ رکھ کے ہک غیبت ہی کینسے چھڑیندے ہیں روزے نال۔ میں اڳ ہک جوان کوں روزے نال ݙٹھے، ودا وی کاوڑیا تے جیڑھا اڳوں آئے اوکوں مندے۔ میں او کیا ہی آکھے، کہ روزے نال ہے، ایندا مطلب اے کینجھا روزہ ہے؟ اے کینجھا روزہ ہے جیڑھا تیری کاوڑ ہی نہیں مکا سڳدا؟ آکھے جی میں ٻکری نہیں ݙے سڳدا، تیکوں میں مسلمان ٻیٹھا ݙسینا۔ حضرت عبداللہ بن عمر سوچیندن بھئی ہے تاں مسلمان، چلو مزید ایکوں چیک کریندے۔ آکھݨ لڳن کیوں نہیں ݙیندا؟ اوں آکھیا جی میݙے مالک ڄاݨن، میں اوندا نوکر ہاں، بغیر مرضی دے کیویں ݙیواں؟ بغیر اوندی اجازت دے کیویں ݙیواں؟ اساں کہیں کوں راہ کھڑاؤں، او ساݙے کے 5 سال بعد زیادہ موٹا تھیا پیا ہوندے۔ کہیں کوں دکان تے کھڑا ݙے، او ساݙے کے زیادہ تکڑا ہے۔ تے او جیڑھے گھر ونڄے تے سنگت کوں حال ݙیوے، آہدے جی ایویں ڈیوٹی کریندے ہیں، تنخواہ تے 18، 20 ہزار ݙیندن، لیکن ماشاءاللہ ماری کٹی اتنا ہے، گھر the circle چلدا پئے۔ ماری کٹی تے ولا گھر the circle, برکت کیویں آسی؟ ہیں؟ ماری کٹی آکھے اتنا ہے جو بس ٹکر پاݨی بݨ پوندے، تنخواہ باری باری اکاؤنٹ وچ ڳئی ودی، ہک نی کے کڈھویندے ہیں ودے، جیلے کوں مرلا ݙو وی کھو ہووے۔ ماری کٹی نال ہی کنی تپدی پئی ہے، دھی وی کھندی پئی ہے، پتر وی کھندا پئے، ذال وی کھندی پئی ہے، حرام اماں وی کھندی پئی ہے، ابا وی کھندا پئے۔ ایں ویڑھے اچ فرشتے آوے، ایں ویڑھے اچ اللہ دی رحمت آوے، جیڑھا لوکیں دا خون پیندا پئے۔ اوں آکھے قبلہ حضور، ناراض تھیوو بھاویں راضی، ٻکری شکری نہیں ݙیندا۔ انہاں آکھیا، او ڈبل گھن، کائنا سئیں کائنا۔ او کیوں نہیں ݙیندا؟ او سئیں مالک اگر ڳݨ گھنے، ٻکری کھٹ ڳئی، میں کیا جواب ݙیساں؟ حضرت عبداللہ بن عمر آہدن، جے پہلے تاں مالک ڳݨسی کائنا، اوئے اللہ دا بندہ، اصل تے آزمائش آئی، گھنݨ دا روح حضرت عبداللہ دا ہی کائنا۔ چیک پئے کریندن مسلمان ہی ہے یا کائنا۔ حضرت عبداللہ بن عمر آہدن، تیکوں مشورہ میں ݙینا، مشورہ کر چا۔ انہاں آکھیا کیویں؟ ہاں جی، جیکر مالک ٻکریاں ڳݨے، ٻکری کھٹ ونڄے، کاوڑ کرے، توں آکھیں میں جنگل اچ ودا ہم، ݙوپہریں دے ٹائم آرام پیا کریندا ہم، ٻکری کوں نہر کھا ڳئے۔ جنگل اچ نہر ڈھیر ہوندن، ٻکریاں ڈھیر کھویج ویندن۔ تیݙے کولوں دلیل بݨ ویسی، پیسے ہی بݨ پوسنی، ٻکری ذبح کریندے ہیں، گوشت تیکوں ہی ݙیسوں، اساں ہی کھاندے ہیں۔ ساکوں کوئی ایہو جی صلاح ݙیوے ہا تے اساں آکھوں واہ وے، کھاندا کیا ہی؟ بڑی کم دی ڳالھ کیتی یار، بڑا سیاݨا ہی وے۔ ہݨ اے ݙیکھیں ذرا، اے ٻکری دا چرواہا آہدے قبلہ حضور، اے میرے جملے سݨدے پیو، اے میرے جملے ضائع نہ کریسو۔ آکھݨ لڳن، میں غریب ضرور ہاں، غلام ضرور ہاں، لیکن اللہ نے میکوں اسلام دی سمجھ ݙتی ہے۔ اگر میں ایویں کراں چا تے مالک میرے کے پچھ گھنے، میں نہر والی کہانی اوکوں سݨیندا ٻیٹھا ہوساں، تساں میکوں ݙسو چا، اوں ویلے أین اللہ، میݙا اللہ کتھاں ڳیا ہوسی؟ کیا میں اللہ کوں کائنا جواب ݙیساں؟ میں اللہ دی نظر کیتے اوجھل نہیں ہو سڳدا۔ اللہ نے میرے کے پچھ گھدا، اے کہانیاں بݨا کے اپݨے مالک کوں تاں مطمئن کر ویساں، لیکن اللہ کوں کیا جواب ݙیساں؟ بس اے ٻکریاں دے چرواہے دا ایہو جواب آ۔ حضرت عبداللہ بن عمر دیاں دھاڑاں نکل ڳئن، اکھاں وچوں ہنجوں پیاں نکلدن، دسترخوان ولھیٹے نے چا، روٹی کھاوݨ بھل ڳئن۔ مدینے واپس پئے ویندن۔ ہر واری آہدے ودن، واہ وے ٻکریں دے چرواہے دا ایمان۔ آہدا ہا، أين الله، أين الله، أين الله۔ اینجھا مسلمان ہا، اگر موقع بݨیا پیا ہس ویچݨ چاہے ہا، ویچ سڳدا، ٻئے دا حق کھاوݨ چاہوے ہا، حق کھا سڳدا۔ واہ وے مسلمان۔ حضرت عبداللہ بن عمر مدینے چ آئے، پتہ کیتے نے، اے چرواہا کیندا غلام ہے؟ آکھݨ لڳن، فلانے مالک دا غلام ہے۔ حضرت عبداللہ اوندے مالک دو لڳے ڳئے، آکھے نے، بڑا خوش نصیب ہیں، تیݙا غلام پکا مسلمان ہے۔ اے ہن مسلمان۔ اچھا، عبداللہ بن عمر ایویں ایویں بݨے، جیا جیا ایویں ایویں بݨے۔ ہݨ تساں کیا چاہندے ہو؟ حضرت عبداللہ بن عمر آہدن، یار میں تیݙے ٹر آیاں، اپݨا غلام ویچ چا، میں گھنݨ چاہندا، ایہو جیہے غلام قسمت نال لبھدن۔ حضرت عبداللہ بن عمر کوں آہدے، چلو غلام تہاݙا بݨ ڳیا۔ تے آکھݨ لڳے، میݙے ٻکریاں دا کیا بݨسی؟ حضرت عبداللہ بن عمر آہدن، ٻکریاں دا وی مُل پا، میکوں ݙے جا۔ ٻکریاں وی حضرت عبداللہ نے گھن گھدیاں، غلام وی حضرت عبداللہ نے گھن گھدا۔ شام the time ہے، اے سچا تے کھرا مسلمان جیڑھا پہاڑاں اچ وی اپݨے مالک دے حق دا دفاع کھڑا کرے ہا، جیڑھا ہر شے دے سبب دے ذریعے دے باوجود حرام کے بچدا کھڑا۔ شام دے ٹائم جیڑھے ویلے اپݨے مالک کے آئے، واڑی اچ ٻکریاں کھڑاوݨ لڳ ڳئے۔ مالک آہدے، اڄ دے بعد اے تیݙی واڑی نہیں، تیکوں عبداللہ بن عمر مُل گھن ڳئن، ٻکریاں وی ہوندیاں تے توں وی ہوندا ہیں۔ اے ٻکریاں ہکل کے حضرت عبداللہ بن عمر کے آ ڳئن۔ حضرت عبداللہ آہدن، مبارک ہووے، میں تیکوں مُل گھن آیاں۔ آکھݨ لڳن، کیڑھی شے دی مبارک؟ میں اتھاں وی غلامی کرݨی ہئی، میں اتھاں وی غلامی کریساں، میݙے واسطے کی مبارک ہے؟ حضرت عبداللہ بن عمر آہدن، تیکوں غلامی واسطے میں مُل نہیں گھدا، میں تیکوں اللہ دے ناں تے آزاد پیا کریناں تے ٻکریاں تیکوں تحفہ پیا ݙیناں۔ اڄ دے بعد غلامی نہیں کرݨی۔ اینجھے پکے تے کھرے مسلمان غلامی دی زندگی دے ݙا دے نہیں ہوندے۔ اللہ اینجھے دے اُتے رحمت کر کے آزاد فرما چھوڑے۔ اے ہن مسلمان، اے ہن مسلمان۔ ایہو جیہے مسلمان اگر ہوون، اللہ سارے مسئلے آسان کر ݙیسی۔ کہیں دے حق کھاوݨ کنے پہلے بندہ ݙرݨ لڳ ونڄے۔ اللہ فرمیندے، ایہو جیہے مسلمان بݨو، سارے مسئلے میں اللہ آسان کر ݙیساں۔ ذرا میݙو ݙیکھ، آخری باتاں ہی نہیں، اساں وی مسلمان ہیں، لیکن ناں دے مسلمان ہیں۔ ہر رسم ساݙے وچ ہے، ہر رواج ساݙے وچ ہے، ہر بدعت ساݙے وچ ہے، ہر پٹھا کم ساݙے وچ ہے۔ تاں کر کے ساݙے تے اللہ ناراض ہے، تاں کر کے سیلاب دے ریلے نہیں مکدے، تاں کر کے زلزلے نہیں مکدے۔ اخلاق ساݙے وچ کائنی، صبر ساݙے وچ کائنی، شکر ساݙے وچ کائنی۔ اللہ فرمیندے، ایہو جیہاں مسلمان بݨ، جیویں پہلے دور دے مسلمان ہن۔ جیڑھے ویلے اوہو جیہاں مسلمان بݨسیں، اللہ تیرے اُتے رحمت چا کریسی۔ جوان ہک زمین گھدی ہے، ٻئے ہک جوان زمین ویچی ہے۔ گھنݨ والے قبضہ کیتے، ویچݨ والے پیسہ گھن ڳئے۔ تے ہݨ گھنݨ والے آکھے زمین سدھی پدھری کروں، ہل ماروں، ہل ودا مریندا، ݙاند ودا چلیندا، کشے اڑی ہے، ݙاند روکن سی، تے مٹی ہٹائی سی، تے تلوں کشے نکھتی ہے، اوکوں زور لا کے کڈھے سی، گھڑا ہا، لیکن مٹی دا تاں کمہاریں دے ہتھ دا بݨیا ہویا نہ ہا، گھڑا سونے دا بݨیا ہویا۔ تے ولا اتوں بند ہا، کھولے سی تے اندر سونے زیورات کے بھریا ہویا۔ ایویں پسینہ آ ڳئس۔ کیا آ ڳئس؟ پسینہ آ ڳئس۔ تے سونے دا گھڑا، صحیح بخاری اچ اے ڳالھ، میرے نبی سئیں واقعہ سݨائے، میں تیکوں پیا سݨیناں۔ ایویں چاتس چا، چا کے مونڈھے تے چا رکھیس، تے ٹر پئے، ݙاند کھڑ ڳئن، زمین دا ہل رک ڳئے۔ ٹردا، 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 جنہیں کہ زمین گھدی ہس، اوندے گھر دے در تے پڄے، دروازہ کھڑکائس۔ دروازہ کھڑکائے سی۔ بندہ نکلے، ہاں بھئی، کیا مسئلہ ہے؟ آکھݨ لڳے، میں تیرے کے زمین گھدی آمی، توں شاید سونے دا مٹکا پوریا وی بھل ڳیا ہاویں، تے اے اپݨی امانت گھن۔ اوں آکھیا، نہ اوئے بابا، اے امانت شمانت نہیں میݙی، میکوں نہیں پتا، اساں کائنا پوریا، اے ساݙا نہیں۔ ہائے، کیݙے پئے ویندے ہیں وے اساں؟ ݙو کپڑیاں دیاں چادراں پتہ نہیں نصیب تھیندن یا کائنا۔ کیݙے پئے ویندے ہیں؟ جیڑھے مرلے گھدن سے، پلاٹ گھدن سے، انہیں دے وچ قبر وی نصیب نہیں تھیوݨی۔ کیݙے پئے ویندے ہیں اساں؟ پلاٹ اچ کہیں پلاٹ گھدا ہووے تے اوندی کتھے قبر کہیں پلاٹ اچ بݨائی ہووے، ثابت تاں کرو۔ کہیں دے مربعے اچ کہیں دی قبر بݨی ہووے۔ کینے پئے وے؟ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ آکڑ ختم کر ݙیو، تکبر ختم کر ݙیو، عاجزی اللہ کوں پسند ہے۔ پکے مسلمان بݨو، اللہ وادھو وادھ کر ݙیسی۔ ہوں آکھیا میݙا نہیں۔ ہݨ ݙیکھیں ذرا۔ ہوں آکھیا جے تیݙا نہیں تے اے پئی تھیا، میں نہیں چیندا۔ صحیح بخاری ہے۔ ہوں آکھیا کملا توں کیوں نہیں چیندا، تیݙا نصیب جاڳ پیا۔ ہوں آکھیا نصیب؟ سونے دا بھریا ہویا مٹکا چا ونڄو، میݙی زندگی کیویں گزرسی؟ میں تاں ݙر پوساں، اللہ قیامت آلے ݙینہہ میݙے کے پچھ گھدا، میں سونے دا کیویں حساب ݙیساں؟ میں کیوں نہیں جھلیندا، توں رکھ۔ ہوں آکھیا کھڑ تاں سہی، جے میݙے در تے سٹی ویندیں، جے میݙے کے میݙے اللہ نے پچھ گھدا، میں کیا جواب ݙیساں؟ زمین، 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 زمین۔ اتھائیں رہݨی ہے زمین۔ ہر شے اتھائیں رہݨی ہے۔ میں کنے کائنا کائنا، توں ڄاݨ تیݙا کم ڄاݨے۔ اوں آکھے سونے دا گھڑا تیݙا ہے، اوں آکھے تیݙا ہے۔ اڄ ساݙا رولا کیا ہے؟ وݙا بھرا آہدے میݙی ہے، چھوٹا بھرا آہدے میݙی ہے۔ ساݙے علاقے دا واقعہ ہے، کجھ عرصہ پہلے، 20، 25 ݙینہہ پہلے، تساں ہی سݨیا ہوسی، اتوار آلے ݙینہہ بھرا ملازم ہن، سارے جیڑھے ویلے آئن تے ہک ݙو مرلیاں دا رولا پئے ڳئے، آپس وچ توں توں میں میں تھئی، ہک بھرا موقع تے مر ڳئے، بھرا سارے واہݨ وٹیندے ڳئے، مرلے اتھائیں پئے بکواساں کریندن۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ جنازے ݙسیندن عبرت دی جا ہے، اے قبرستان ݙسیندن عبرت دی جا ہے، اے ہسپتالاں دے بیڈ ݙسیندن عبرت دی جا ہے، لولھے لنگڑے تے ٹنڈے منڈے ݙسیندن اے عبرت دی جا ہے۔ زمین نال پیار نہ کیتا کر، زر نال پیار نہ کیتا کر۔ جیڑھے ویلے پکا مسلمان بݨسیں، اللہ آپے آپ وادھو وادھ کر ݙیسی۔ اوں آکھیا میں نہیں چیندا، اوں آکھیا میں نہیں چیندا۔ ہک بندہ گزریا، اوں آکھیا فیصلہ حضرت داؤد نبی کے چا کرو۔ داؤد علیہ السلام کے آ ڳئے، انہیں آکھیا وے نیوے چیندے؟ کائنا۔ ہاں، تیری کوئی اولاد ہے؟ ہک آکھے میرا پتر ہے، ٻئے آکھے میری دھی ہے۔ فرماوݨ لڳے، میرے فیصلے تے کھڑ ویسو؟ جی ہا سئیں، کھڑ ویسوں۔ آکھݨ لڳے، انہیں ݙوہیں ٻالیں دا آپس وچ نکاح چا کرو، اے سونا حق مہر چا ݙیو، شادی رشتہ وی بݨ پوسی، سکے وی تھی پوسو تے ایمان تے اسلام وی بچ پوسی۔ اے ہنی مسلمان، اے ہنی مسلمان۔ ایہو جہے ڈھیر واقعات ہن۔ کیڑھی کیڑھی بات ݙساں، ساݙے اچ اڄ غیرت کائنی، ساݙے اچ اڄ حیا کائنی، مسیتاں ویران ہن، ڈیرے ساݙے آباد ہن، ساݙے دل اچ ایمان نہیں رہیا۔ کوڑ ٻہوں مریندے ہیں، جھوٹ ٻہوں ٻولیندے ہیں، غیبتاں ٻہوں کریندے ہیں۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اے ایماندارو، اسلام وچ پورے پورے داخل تھیوو۔ نبی صلی اللہ علیہ وسلم کے پچھا ہانے، ای المسلمین خیر؟ اللہ دے نبی، بہترین مسلمان کون ہے؟ پوری کائنات وچوں سب توں زیادہ بہترین مخلوق انسان ہے، اور انساناں دے وچوں بہترین بندہ مسلمان ہے۔ تے مسلماناں وچوں بہترین کون ہے؟ آپ نے فرمایا ہا، المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ بہترین مسلمان او ہے جیندی زبان کے، جیندے ہتھ کے ٻیا مسلمان محفوظ ہووے، سمجھو اے بندہ بہترین مسلمان ہے۔ ایں واسطے بھائیو، باتاں ڈھیر تھی ڳن، بس آپ مسلمان بݨنے۔ کیا بݨنے بھائی جان؟ کلمہ پڑھی ودے ہیں، لیکن کلمے دے اڳوں کشے دا پتہ کائنی، نہ طہارت دا پتہ ہے، نہ وضو دا پتہ ہے۔ سکھ جو ہن تاں سکھ، انہیں کوں پورے مذہب دا پتہ ہے۔ دکان چلیندا ٻیٹھا ہوسی، اوکوں پورے مذہب دا پتہ ہوسی، ساکوں کشے دا پتہ کائنی۔ ایں واسطے میری گزارش ہے تساں سارے احباب کے کہ تساں کیا کرو، مسلمان بݨو۔ جیڑھے ویلے اساں مسلمان بݨ ڳئے، اللہ ساݙے سارے مسئلے آسان کر ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں عمل دی توفیق بخشے۔ میں حاجی صاحب دی فرمائش پوری۔